السلام عليڪم محمد صديق مٺو ارباب اعليٰ مولو محترم زوار استاد قاضي مسرور احمد ابڙو جن جي بابت ۾ هالا جي معزز شخصيت محترم زوار استاد قاضي مسرور احمد ابڙو پرائمري محترم زوار استاد قاضي مسرور احمد ابڙو سندن پڙهائڻ جو خاص انداز پاڻ بلند ۽ روشن سندن پڙهائڻ جو خاص انداز پاڻ بلند ۽ روشن مينار آهن. محترم زوار استاد قاضي مسرور احمد ابڙو پاڻ حلم تحمل خوش اخلاق رهبر پاڻ حلم، تحمل، خوش اخلاق رهبر، نرم ۽ خوش طبع، خوش مزاج، محترم زوار استاد قاضي مسرور احمد ابڙو. سندن شخصيت جو هر پهلو انفراديت جو سندن شخصيت جو هر پهلو انفراديت جو حامل رهيو آهي. محترم زوار قاضي مسرور احمد ابڙو تعليم ۽ تدريس جا بحر جاري ساري آهي. تعليم ۽ تدريس جا بحر جاري ساري آهي. غريب پرور انسان محترم زوار استاد قاضي مسرور احمد ابڙو هالا جي معزز شخصيت محترم زوار استاد قاضي مسرور احمد ابڙو، پرائمري، محترم زوار استاد قاضي مسرور احمد ابڙو. پنهنجي سٻاجهڙي ۽ مٺڙي سنڌي ٻوليء ۾ نو نهالن کي پنهنجي سٻاجهڙي ۽ مٺڙي سنڌي ٻوليء ۾ نو نهالن کي نو نهالن کي تعليم ڏئي رهيا آهن. محترم زوار استاد قاضي مسرور احمد ابڙو علم جي دولت کان مالا مال ڪري رهيا آهن. علم جي دولت کان مالا مال ڪري رهيا آهن. پنهنجون خذمتون سرانجام ڏئي رهيا آهن. محترم زوار استاد قاضي مسرور احمد ابڙو عزادارن جو خذمتگار پاڻ مرثي خوان آهن، مرثيو پڙهندا آهن. عزادارن جو خذمتگار پاڻ مرثي خوان آهن، مرثيو پڙهندا آهن. پاڻ هڪ عظيم انسان آهن. محترم زوار استاد قاضي مسرور احمد ابڙو. علم ۽ ادب، ڪرڪيٽ سان لڳاء، معزز سماجي شخصيت. علم، ادب، ڪرڪيٽ سان لڳاء، معزز سماجي شخصيت، ملنسار، محترم زوار استاد قاضي مسرور احمد ابڙو. هالا جي معزز شخصيت، محترم زوار استاد قاضي مسرور احمد ابڙو، پرائمري، محترم زوار استاد قاضي مسرور احمد ابڙو. علم و ادب، ڪرڪيٽ سان لڳاء، معزز سماجي شخصيت. علم و ادب، ڪرڪيٽ سان لڳاء، معزز سماجي شخصيت. ملنسار، محترم زوار استاد قاضي مسرور احمد ابڙو. پاڻ خلوص، جذبي ۽ محنت سان پڙهائي رهيا آهن. پاڻ خلوص، جذبي ۽ محنت سان پڙهائي رهيا آهن. جيترو بااخلاق و حليم طبيعت محترم زوار استاد قاضي مسرور احمد ابڙو مٺو ادب احترام سان پيش ايندڙ اوتريون ئي صلاحيتون رب ڪريم کيس عطا ڪيون آهن محترم زوار استاد قاضي مسرور احمد ابڙو هالا جي معزز شخصيت محترم زوار استاد قاضي مسرور احمد ابڙو، پرائمري محترم زوار استاد قاضي مسرور احمد ابڙو.